وئرمه‌دی فرصت شماتت اهلی نیرنگ ائتمه‌یه، دوشمنه اولدو مهیا عرصه‌نی تنگ ائتمه‌یه. یول گئدیر گویا ابوالفضلدیر، گئدیر جنگ ائتمه‌یه. هانسی گروهون بئله مولایی وار؟ هانسی گروهون بئله مولایی وار؟ ایندی کی بو جور تحویل آلدینیز، او سؤزلری کی اؤنلری او بیری مجلسده یاخین ایدی بورا، بیلمیرم هارا ایدی. اونلاردا دا اوخومامیشام، اونلاری دا اوخویاجاغام سیزه. سیزه قوربان اولوم. به، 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 به. گر آیدا، گر آیدا خسوف ائیله‌سه، تابنده‌دیر عباس. آی ختم مجلسه گلنلر. آقا دا ابوالفضلدن اوخودو. او بی‌ادبی اولماسین. آدیوا قوربان، ابوالفضل. آدیوا قوربان! آدیوا قوربان! قبرینه قوربان! غیرتین قوربان! گر آیدا خسوف ائیله‌سه، تابنده‌دیر عباس. صالحدیر خداونده گؤزل. به، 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 به. شعری کی قافیه‌سی دئییلدی، یعنی بورادا هامی اهل شعردیر. صالحدیر خداونده گؤزل. یازدیم، یازالار بو سؤزو پرچملرین اوسته. مین یولدا اگر اؤلسه، یئنه زنده‌دیر. هانسی گروهون بئله مولایی وار؟ هانسی گروهون بئله مولایی وار؟ قوربان اولوم. قوی بیر دنه ده سیمای قدسی‌سیندن دئییم. قوی بیر دنه ده سیمای قدسی‌سیندن دئییم. نئجه عباس کی باشدان باشا ناز و غمزه، گول وجودیندا هویدادیر وقار حمزه. اوجا قد قامتی، جاوانلار، اوجا قد قامتی، اوجا قد قامتی. اوجا قد قامتی. نمنه جانیمدا جان وار، اوخویاجاغام دا. چه کند بینوا، همین داره. اوجا قد قامتی، آیت نئچه راز و رمزه. نئجه عباس، نئجه عباس عیان ائتسه رخ انورینی. نه اولار؟ بیر لحظه پرده رد اولا، آغون ابوالفضلی گؤره‌سن. نئجه عباس عیان ائتسه رخ انورینی، نه زلیخا خود یوسف ده کسر اللرینی. آدیوا قوربان! قبریوه قوربان! غیرتین قوربان! بیلمیرم، عجیب اولور مجلس. آغلاماق دا وار، احساسات دا وار. الله منه ده کؤمک اولسون ان‌شاءالله. نئجه عباس عیان ائتسه رخ انورینی، نه زلیخا خود یوسف ده کسر اللرینی. آغام، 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 آغام. اؤ، خیمه‌ده ده بئله اولدو، آغا. بیر ننه اوزون قویموشدو خیمه‌نین دیوارینا زنجاندا. ائله یانا-یانا دئییردی: یا ابوالفضل. آغام، آغام، ای. هامی، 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 هامی. بیر دنه اوخشامایا. بیر دنه اوخشام. قهرمانام. خدایا. خدایا، عؤمروموزه یاز. بونلارا ابوالفضل قبرین قسمت ائله. قهرمانام، وقریمی سیندیرمایین. کوفه‌لی‌لر، یولوم اوسته دورمایین. من قولسوزام. نیزه‌لره، شمشیرلره دؤزرم. لااقل منه دیل یاراسی وور. اؤزوز بئله ایسته‌دینیز. اؤزوز بئله ایسته‌دینیز. ثوابینی دا اوخویوم، چک. آغالار، واللهی قهرمانین وقرینی سیندیردیلار. کوفه‌لی‌لر یولو اوسته دوردولار. قویمادیلار مشکین آپارا ابوالفضل خیمه‌سینه. قویمادی سقاخانه‌یه سو یئتیشه دوشمن. قهرمانین وقرینی سیندیردیلار. نانجیب‌لر یولو اوسته دوردولار. بونلار هامیسی بیر طرفه. آی رقیه یاسینا گلنلر. ایسته‌ییرم نه دئیم؟ قهرمانین وقرینی سیندیردیلار. نانجیب‌لر یولو اوسته دوردولار. بیلئیدیلر رقیه‌نی چوخ ایسته‌ییر. شامه کیمی رقیه‌نی ووردولار.